ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين. باغ نه، باقي شرط جيڪو به رکندي قبول آ. ٻيو ڪو به شرط ڪونهي. وري به سوچ چاچا ڦتو. سوچي ڇڏيو اٿم. ڇا سوچيو ٿي ڀلا ٻڌاء. دل من هڻڻ ڏي، پوء ٻڌائيندومانء. ڀلا ڇوڪري ڏسڻ اچان؟ ڪانه ڏٺي اٿي ڇا؟ ڏٺل آ، وري به سڱ ڏسڻ ته کپي يا نه؟ ڀلي اچ، پوء ڦتو ته ڦڏو نه ته جڏي جو جڏو. برابر، پر اهو سوچڻ به ڇڏي ڏي ادا. تون راضي ٿين يا نه، ميار لاٿم. حسن ۽ تنهنجو نڪاح ڪرائڻو آ، پوء ڇو نه توکي کڻڻو پوي. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن ته ملنداسين. سدوري در کول. لڳي ٿو بابو اچي ويو. تون هيئن ڪر ڪوٽ ٽپي هليو وڃ. واري ۾ ايندي ئي ٿي ويندي اها به جهرڪي جاٽي جي مهمان. تنهنجي ڀاء محبت کي امير قتل ڪيو آهي. ڇا؟ قرآن جو قسم آ امير ئي تنهنجي ڀاء جو قاتل آ. ڪر امير کي ونڌڪ. اهو آخري ڦڏو هوندو ڦتوء جو، پوء مان نه ڦڏو ڪرڻ ڏينديسانس. واعدو آ ڪوڙيء جو، هيء سينڌ آ، جيئن تون چوندينء تيئن ڪنديس. امان، امير ڏکيو ماڻهو آ، ڪونه ڦاسندو توهان جي ڦڏي ۾. اهڙو ڦاسندو، اهڙو ڦاسندو جو وٿي نه ملنديس نڪرڻ جي. منهنجو سر غار ۾ اڇليندؤ، تڏهن سک جو ساهه کڻندؤ. ڪونه ٿي مرين، تون به اتي، شل جيئي اجهو به اتي. گهٻراء نه، ڪهڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها. اعجاز ڪاوڙجي ويو آ. ڪونه ڪاوڙبو. ڪاوڙجي ويو آ، هاڻي نه ايندو. اڳ ۾ گهڻا ڀيرا ڪاوڙيو آ، ڪاوڙجي وري موٽي ايندو آ. هاڻي نه ايندو امان. مان پاڻهي پرچائي وٺي اينديسانس. ڪهڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها. تنگ ٿي وئي آن. هاڻي پنهنجو پاڻ کي ماريندس. اسان اڃا بسم الله ئي نه پڙهي آ، توهان اڳ ۾ ئي ٿا وڃو. ابا امير، ويهه نه. هليا ويهه. ڦتو ڪونهي ڇا؟ اچي ويندو، تون ويهه ته سهي. ويهڻ ڪونه آيو آهيان. پوء باقي ڇا لاء اڀو ٿي اچي بيهي رهيو آهين؟ ٻانهن ڏسڻ آيو هوم. سا ته ڏٺئي نه؟ چڱيء طرح ڪانه ڏٺم. ائين ئي ڏسبي آ. اسين آهيون ليڊر، پوري هڙتال ڪندا آهيون. بس پوء تون ڦتو يا شرط پورا ڪر، ٻانهن تنهنجي آ. بلڪل منهنجي آ. اول نڪاح، پوء شرط پورا ڪبا. آئينو ڏٺو اٿئي؟ شرط پورا ڪرڻ کان اڳ ۾ تون نڪاح ڪندين. باغ نالي تي ٿيندو ته لکي ڏيندس نه. ڪيس هلي پيو، جيئن ختم ٿيندو تيئن لکي ڏيندس. نڪاح به پوء ڪجئين، هاڻي هل، آيو اڳ ۾ نڪاح ڪرڻ. وڃان ٿو وڃان، وري ايندس. ها ها وڃ، ٺنگي اچجانء، ڪوڙي به ڪنهن کان گهٽ ڪانهي ڪا، سڄو ڳوٺ بيزار اٿس، ڪوڙي به ڄاڻي ڪم ٺاهن نه ڪي ڊاهن، ها هل اهو آهي شادي ڪرڻ، شرط پورا ڪونه ٿو ڪري، شادي ٿو ڪري، هه. اڙي اچو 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 متان فائر ڪرين فائر نه ڪجان. نه ويندين مري ويندين. اڙي گولي نه هجيس يار اجو گولي نه هجيس. نه اچجانء ويجهو اسين آهيون هاٿي وار اسان سان ته پڙهائي اچئي ٿي. نه ڙي نه اجو نه موڪليس نه موڪليس. ماما جائي به گولي لڳئي ڇا؟ اڙي منهنجي جڳ وئي هي گهوڙا جڳ وئي ڙي ابو. ماما مان گهوڙو نه آهيان مان ماڻهو آهيان. اسين آهيون هاٿي مار اسان سان ته ڦٽئين. هنئي مانء سيني واري گولي پر ڄنگهه ۾ لڳي وئي. اڙي ترس اجو ته مان توکي ٺاهيان مان توکي ٿاڻي جي هوا ضرور ڏيکاريندس. ها پتو ته پڏو نه ته جڏي جو جڏو. جيل شل دشمن به نه وڃي. ماڻهو ڏاڍو ڏکيو ٿو ٿئي. ٻين کي موڪلڻ لاء ته ڪيئن تيار هوندي آهين بابا؟ جن مون کي موڪليو آهي نه، انهن کي ته مان سڌو ڪندس. رڳو وجهه ۾ اچن ته ڪڍان ٽائر ڏيان ٽانڊا. جن موڪليو آ، انهن جو خون ٿيل آ. تو ڏٺو هو ته خون مون ڪيو آ؟ ڪيس ته خون جو آ ۽ ٿيو به خون آ. هاڻ ماٺ ڪر. بابا، مان ماٺ نه ٿيندس، ٻڌائيندس. ڇا ٻڌائيندين؟ اهو ته تو وارو رئيس صفا ساڃاهه وڃائي چڪو آ. رئيس کي گٿو نه ڳالهاء سهڻي. گهر ۾ گهڙي آيو آ بابا. گهر ۾؟ ها بابا. بهتان ٿي هڻين رئيس تي. نه بابا، سچ ٿي چوان. ڀلا جي رئيس گهر آيو ته ڪهڙي اربع خطا ٿي؟ اهو تون ٿو چوين بابا؟ غلط ته نه چيم نه؟ بابا، جيل ۾ وڃڻ سان ايڏو ڪمزور ٿي ويو آهين يا واپسي ۾ غيرت جيل ۾ ڇڏي آيو آهين؟ سهڻي! پيء کي بيغيرت ٿي چوين؟ ڳالهيون جو اهڙيون ٿو ڪرين بابا. ماٺ نه ٿي ڪرين ڇوڙي؟ ورتومانء نه ته ڳترا ڳترا ڪري واهه ۾ اڇلائي ڇڏيندوسين. انهي ڪنڌ جهڪائڻ کان ته اهو ڀلو آ ته ڳترا ڳترا ڪري واهه ۾ اڇلي ڇڏ. غيرت ته تو وڃائي آ منهنجي جو بيحال سان ٿي ملين. موت نٿو اچئي. بس ٿورا ڏينهن آهن توکي آئون حويلي جي حوالي ڪندس. چپن تي چپ جو آ تالو، بدن تي بي بسي طاري، ڪڏهن بي نام موسم ۾، اسين گمنام ساحل تي. بهادر ڪڏهن ڇٽي آهين؟ رات پهتو آهيان ڳوٺ. چڱو ٿيو آهين. ڇو؟ ڪم آ، ڪندين؟ خبر ته پوي نه. ڪرين ته ٻڌائين. پئسا گهڻا ڏيندين؟ جيڪي چوندين، کوڙ پئسا. پئسا پٽيء تي کپندا. ملي ويندئي، پر ٿوري اٽڪل سان. ڪم ٻڌاء. ميهار مارڻو آ. ميهار؟ ڇو؟ ڇرڪي وين؟ منهنجو نالو ڇاهي؟ بهادر. بهادر ڇرڪندا ناهن. تنهنجو ڪم ٿي ويندو. سمجهه ته تنهنجو به ڪم ٿي ويو. هڪ هٿ تي ڏيڍ لک، ٻئي هٿ تان ميهار جي منڍي کڻ. نه، ڏيڍ لک وڏو آ. ميهار جو قتل ننڍو آ، سر تان سانگو لاهي هٿ لاهڻو آ. ٺيڪ آ، ملي ويندئي. جيئن ئي ملي ويندا، تيئن ئي ڪم ٿي ويندو. ٺيڪ آ، ماشاء الله. ماشاء الله. هاڻي مري ويندو ميهار، پر ٿوري اٽڪل سان. ڳالهه ٻڌو، جيڪڏهن مون سان گڏ هلو ٿا ته ٺيڪ آ، نه ته موٽو. سر به حاضر آ اسان جو. ها، سودو ئي سر جو آ. جيڪڏهن ساٿ نڀائي سگهو ته ٺيڪ آ نه ته ماشاء الله. دلدار دوستي نالو ئي ساٿ نڀائڻ جو آ. ڏسندس. ڏسندي ڇا؟ اهو ئي ته ڪيسين تائين ٿا نڀايو. ڪرڻو ڇا آهي؟ مون سان گڏ رهڻو آ. حسن ۽ ميهار کي تاڙڻو آ. ڏسندي ئي اڦٽ ڪرڻو آ. ٿي ويندا. اڄ رات پاڻي لوڙهڻو آ. ڪنهن جو؟ ميهار جو وارو آ. مون کي پنهنجي پوک ڀرڻي آ، ڪڻڪ سڪي ٿي. پاڻي جي کوٽ آ، خود ميهار هجي ته پوء؟ ٿي وئين نه ڀاڙيو، ڊڄي وئين نه؟ ڪيئن؟ سڪندر ميهار هوندو ته ڇا ٿيو؟ جي هوندو ته ڪبس اتي ئي پورو، پوء آسانيء سان پاڻي لوڙهبو. ها حڪم کپي تنهنجو. سڪندر بارود ته برٿو آ نه؟ ها، گهٻراء نه، ٽي ڏينهن ساندهه لڙبو ته به نه کٽندو. اچو. اڄوڪو وارو هر حال ۾ وهڻو آ. پوء خبر ناهي الاء گهڻا ڏينهن لڳن، تيتر فصل سڪي وڃي. ڪاڏي وڃڻو آ ڇا؟ توکي نه ٻڌايم؟ نه. يوسف تو نه ٻڌايس ڇا؟ ٻڌايو اٿمانس، مڙئي پڪائي ٿو ڪري. نه، قسم تي. هل لٺ، قسم کڻندي دير ئي نه ڪئي. جائي به نه ٻڌايو اٿئين. واري وهڻ کان پوء باهه کڻي هلڻي آ ڪراچي. ڪراچيء ڇو؟ اتي منهنجو ڀاء حسن ٿو رهي، ان کي پهچائڻي آ. اتي ڀت ڪبو ڪالو، حسن جو نڪاح پوندو. ڀلاڙي ڀت تون کائبو پر رڄ ڪري کائبو. هيڪر هتان مڙسي ڪرڻي آ. ڪبي مڙسي ميار، ڀاڙيو نه سمجهجانء پر. ڪڏهن.